محمد وآل محمد، صلی علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدہ، یا مولتی یا سیدہ، یا الٰہی عظمت و آل محمد دا صدقہ ذکر پاک منظور تے مقبول فرما۔ جتنے مومن بیمار ہن، بیمار کربلا دی بیماری دا صدقہ مالک صحت کاملہ عطا۔ جتنیاں جھولیاں سکدی ہن، علی اصغر دی ماں دی لٹی ہوئی جھولی دا صدقہ مالک ماتمی بیٹے عطا فرما۔ جنہاں کوں ݙتے نہیں زندگیاں دراز فرما۔ انہاں پتراں دی ماواں دا صدقہ، جنہاں ماواں دے سامݨے انہاں دے پتراں دے قاتل ہس ہس کے لنگھ ویندے ہن۔ وسدے رہون او گھر، وسدے رہون او ویہڑے، جتھاں جتھاں بادشاہ حسین دا ذکر ہوندے۔ ہر ممبر تے دعا منگدا، مولا اتنے تک کہیں عزادار ماتمی کوں موت نہ ݙیویں، جتنے تک دھیاں بھیݨاں نال رلا کے او جا نہ ونڄ ݙیکھن، جتھاں بھرا کسدا رہے، بھیݨ چپ کر کے ݙیہدی رہے۔ مالک او نگری ونڄ ݙکھاونے، او ڳلیاں ونڄ ݙیکھو، او بازار ونڄ ݙیکھو، جنہاں دیواراں تے متھا رکھ کے برقع منگدی رہی ہے۔ جیڑھی قبر اچ ہݨ وی آہدی پئی ہے، عباس بھیݨ اڄاں زخمی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ونڄ ݙیکھ ممبر حسین دی قسم ہے، وسدے پئن کربلا آلے، وسدے پئن ایران آلے، غربت ہے تاں اڄ وی شام۔ مالک اس مجلس عزا دا ثواب، ماریان دے جتنے مرحومین ہن، ملت دے جتنے شہداء مرحومین، مالک درجات بلند فرما۔ نازک دور اچ ہر مومن مسلمان دے پردے دی محافظت فرما۔ جتنے جوان بے روزگار ہن، مالک روزگار مہیا فرما۔ ایں آستانے کوں تا قیامت آباد فرما۔ جملہ مومنین دی محافظت فرما۔ مذہب حقہ دی محافظت فرما۔ پہلی اور آخری دعا، لکھاں دی ہکا دعا، مالک ساݙے ٻارہویں ہادی دا جلد ظہور فرما۔ ساکوں زیارت دے لائق بݨا۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو، اللہم نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرۂ حق، صاحب زمان، ہر دم ہووی امان، ہوون خوشیاں دے اعلان، لکھے ناویں تھی سوہݨا پاک خاندان۔ آمین۔ حق یا علی۔ امام اسلام۔ صلوات بآواز بلند پڑھو، اللہم صلی علی۔ اجازت ہے ذکر پاک شروع۔ میں بسم اللہ کراں۔ بخش دیتا ہے گناہ عظیم بھی، لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے۔ میں بسم اللہ کراں، اس مقدس بارگاہ اچ پہلا چانس۔ کوئی انتظار نہیں، اپݨی ہر مجلس دی ابتدا وحدہ لا شریک دی وحدانیت توں کرداں۔ جݙاں وی خالق کہیں مومن دی روح زمین تے بھیجیندے، ہر روح دی آسمان دے اتے ہک شبیہ ہوندی ہے۔ زمین تے مومن جݙاں کسے نیک کم دے پاسے ارادہ کریندے، آسمان تے تیری شبیہ نیک کم دے پاسے سفر کریندی ہے۔ اور مالک ملائکہ کوں فخر نال فرمیندن، ݙیکھو میݙا عبد نیک کم کرݨ پیا ویندے۔ میں بسم اللہ کراں، اوں ذات کوں مخلوق ایݙی پیاری ہے۔ زمین تے مومن جݙاں کسے غلط کم دے پاسے ارادہ کریندے، آسمان تے خالق تیری شبیہ دے سامݨے پردہ ݙے ݙیندے، تاکہ میرے ملائک میرے عبد دی برائی نہ ݙیکھن۔ اسی واسطے آہداں، بخش دیتا ہے گناہ عظیم بھی، لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے۔ میں بسم اللہ کراں، ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے۔ ہم اکثر جسے روشنی میں بھول جاتے ہیں، وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے۔ نعرۂ حیدری۔ میں بسم اللہ کراں، وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے۔ دیر سے آؤں جب میں میری ماں کی طرح، میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے۔ میں بسم اللہ کراں، میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے۔ جن کے گھروں میں دیے نہیں، ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے۔ محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے۔ وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے۔ بڑی مہربانی، جوانی نصیب۔ وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے۔ خالق دے بعد اگر کوئی بے مثل بے مثال ہستی ہے تو ذات دا نام فقط حسین بادشاہ ہے۔ میں بسم اللہ کراں، میں کہ خالق دے بعد اگر کوئی بے مثل بے مثال ہستی ہے تو وہ علی اکبر دا پاک بابا نواب کربلا۔ میں بسم اللہ کراں، حسین اوں بادشاہ کوں آہدن جیندی اماں تے بابے دا نکاح عرش تے ہووے۔ میں بسم اللہ کراں، جیندا 6 مہینیاں دا شہزادہ اپݨے صبر دے وچ اسماعیل نبی کوں حیران کر ݙیوے، اوں بادشاہ کوں حسین آہدن۔ میں بسم اللہ کراں، میں کہ میں بسم اللہ کراں، جیڑھا اپݨے دشمن دی طاقت کوں، توجہ نیاز مولا، جیڑھا اپݨے دشمن دی طاقت کوں لعنت بݨا کے اس دے ڳل اچ پاوے، اوں بادشاہ کوں حسین آہدن۔ میں بسم اللہ کراں، چاچا دنیا دا دستور ہے، کائنات وچ جتنی وݙی پاور والا ملک ہووے، جتنی وݙی پاور والا بادشاہ ہووے، اس دی حکومت دا پرچم، اس دی حکومت دا جھنڈا اپݨے ملک دی حدود دے اندر ہوسی۔ بھلا اے جیڑھی عبادت سمجھدے ہو، اپݨے ملک دی حدود دے اندر ہوسی۔ اگر اس دی حدود دے ٻاہر اوندا پرچم لیسو، ݙوجھی حکومت بغاوت دا پرچہ کریسی۔ تے کائنات دا وکھرا بادشاہ ہی حسین۔ اس مظلوم دا خرچہ اتنا ہے جو حسین دی حسینیت دے پرچار دا پرچم کائنات دے کہیں کونے چ لا، تیݙے اتے کوئی پابندی کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، بھیݨاں دے پردے سلامت ہوونے۔ جیڑھے مظلوم دی پڑی تے آ ٻیٹھو، دنیا دا ہر تاجر کوشش کریندے، میں جیڑھی چیز وی گھناں، وت جیڑھا فروخت کراں، میکوں اتھوں کجھ منافع ہووے۔ تے حسین کائنات دا وکھرا تاجر ہے، جئیں جنت خون نال گھن کے ہک آنسو دے بدلے ویچ چھوڑی۔ میں بسم اللہ کراں، اتنا خرچہ کر کے، مہمان مرا کے، بھیݨاں دے برقعے لٹا کے، اتنا خرچہ کر کے، اتنی مہنگی جنت ہک آنسو دے بدلے ویچ چھوڑی اس۔ اے تاں ہا بھرا دا خرچہ، تے بھیݨ دا خرچہ ݙساں۔ انسان سݙیندے دھرتی تے، اے دان حسین دی بھیݨ دا ہے۔ اسلام اتے تھیا کل خرچہ، قربان حسین دی بھیݨ دا ہے۔ تیکوں پردہ دار بݨا ڳئی ہے، اے دان حسین دی بھیݨ دا ہے۔ روندے کیوں ودے ہیں، ڳئی ہے برقع منگدی شام تئیں۔ ارمان حسین دی بھیݨ۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله الذي أعجزت في بيانه أوهام الواصفين. صلوات الصلاة والسلام على النبي الأمي الهادي المهدي كوكب دري أحمد المكي ومحمد المدني، صلوا عليه وسلموا تسليما. صلوات صاحب الوقار یا سکینہ، شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، نہ مکے بھیݨاں دی آس، او نہ ݙیکھݨی پووے ہائے او بھیݨاں کوں بے کفن بھرا دی لاش۔ جی نوکر، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، نوکر دعا منگی کر، شالا ماݨ تاں کہیں دے نہ مکے۔ چاچا، ہر گھر اچ ہک جوان ایہو جیہا ہوندا ہے جیندے اتے پورے گھر دی دید ہوندی ہے، جیندی غربت میں شروع پیا کرینداں، جوانی نصیب ہوئی، اوندی آس تے او ٹر پئی ہے جیکوں ٹرݨ دی ݙا نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، نوکر ہتھ نہ جوڑ، میں بسم اللہ کراں۔ آہدا پیا شالا ترٹے نہ ماݨ ماݨ بھراواں دے، تے نہ مکے بھیݨاں دی آس او نہ ݙیکھݨی پووے۔ ہائے او بھیݨاں کوں بے کفن بھرا دی لاش جی۔ میں بسم اللہ کراں، ہتھ نہ جوڑو، میں بسم اللہ کراں، نوکر ہاں، میں بسم اللہ کراں، شالا ترٹے نہ ماݨ۔ میں بسم اللہ کراں، شالا ترٹے نہ ماݨ ماݨ بھراواں دے، تے نہ مکے بھیݨاں دی آس او نہ ݙیکھݨی پووے۔ ہائے او بھیݨاں کوں بے کفن بھرا دی لاش۔ جیڑھے ماتمی بیٹھے، روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ اوں بھیݨ غریب دا ہائے او کیا بچ ڳئی، جیندا لہہ ڳئی ویر عباس، لتھا جس دم غازی۔ میں بسم اللہ کراں، نوکر، میں بسم اللہ کراں۔ جی میں بسم اللہ کراں، نوکر، میں بسم اللہ کراں۔ شالا ترٹے نہ ماݨ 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 بھراواں دے، تے نہ مکے بھیݨاں دی آس او نہ ݙیکھݨی پووے۔ ہائے او بھیݨاں کوں بے کفن بھرا دی لاش۔ اوں بھیݨ غریب دا ہائے او کیا بچ ڳئی، جیندا لہہ ڳئی ویر عباس، او لتھا جس دم غازی۔ ہائے او زین اتوں تھی آئی عالیہ کوں۔ میں بسم اللہ کراں، نوکراں، میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ آہدا پیاں ݙتی ہکل عباس نے لہندیاں واری، تے شبیر کوں وچ صحرا دے۔ غازی آہدا اے ودا اوکھا لہندا، وچ مقتل دے ݙوہیں بازو قلم کرا کے۔ حسین دے پاسے ݙیکھ کے غازی دی آواز پئی آندی ہے، میکوں موت اپݨی دی ہائے او فکر نہیں، کھاندے فکر جو عون دی ماں دا۔ او 9 لکھ فوج چ ہݨ کیا بݨسی او میݙی سائݨ دی پاک۔ میں بسم اللہ کراں۔ دھیاں دے پردے ہوونے۔ شالا ایں غم دے سوا کوئی غم نہ ݙیکھو۔ زندگی دا پتہ نہیں۔ ہر مجلس اچ آہدا ہوندا، آخری سمجھ کے آیا کر۔ کل او سݨسی جیڑھا ہوسی۔ رناں کر مظلوم کوں، خوش نصیب ہیں تیکوں روکݨ والا کوئی نہیں۔ قسمت اوں بھیݨ دی جیندا حق ڈھیر ہا، رووݨ کوئی نہ ݙیندا۔ جیڑھی آخری ویلے وی بیمار توں پچھدی، سجاد قبر اچ رو گھناں، میکوں اتھاں تاں روکݨ کوئی نہ آسی۔ میں بسم اللہ کراں، بڑے ماݨ ہن علی دیاں دھیاں کوں عباس تے۔ عجیب قسمت ہے علی دی اولاد دی۔ انہاں ݙو بھیݨ بھراواں دا کوئی وکھرا نصیب ہا۔ میں بسم اللہ کراں، عباس تے عالیہ سئیݨ دا۔ غازی کوں کربلا اچ مریندے رہے، عالیہ سئیݨ کوں شام اچ مریندے رہے۔ تیرے روݨ واسطے ہک لفظ آہداں، عباس دے ہتھ کٹ کے مریندے رہے، بھیݨ دے ہتھ ٻنھ کے مریندے رہے۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ اڄ تائیں دنیا فیصلہ ہی نہیں کر سڳی جو کربلا دے میدان اچ بھیݨ تے بھرا دا ڈھیر نقصان کیڑھا ہا، علی اکبر یا جناب عباس۔ جواناں دی زندگی ہووے۔ علی اکبر دے نقصان دا اندازہ اس ڳل توں لا، اکبر زین چھوڑی۔ جوانی ہوئی، پیو لاش تے آئے، ہک بوسہ ݙتس، ݙاڑھی چٹی تھی ڳئی۔ اے تاں ہاوی اکبر دا نقصان۔ تے عباس دا نقصان، تہاݙا تے میݙا رت رووݨ والا امام فرمیندے، جݙاں میݙی پھپھی کوں پتہ لڳے نا جو میݙا ماݨ لہہ ڳئے۔ بیمار آہدے، میں ݙٹھا میݙی پھپھی خیمے جھݨی ہے، سر توں برقع ڈھل ڳئے۔ میں جو ݙٹھا سر دے وال چٹے تھی ڳئے۔ میں بسم اللہ کراں، 4 سال دا سن ہے۔ کائنات دا امیر مسجد ٹرے۔ جناب ام البنین سائݨ دی آواز ہے، یا علی، اڄ کتواں ݙینہہ ہے، غازی گھر نہیں آیا۔ عباس کوں آکھے ماں سݙیندی۔ امیر اتھائیں جتھاں غازی بھیݨاں دے نال کھڑا۔ عباس، جی بابا، ماں سݙیندی۔ کائنات دا امیر مسجد ٹر پئے، غازی کوں ݙوہیں بھیݨاں نال لا کے دروازے تے پہنچی آئے۔ او جیڑھے بھیݨاں والے ٻیٹھے ہو، وݙی سائݨ عباس دا منہ چم کے فرمایا، غازی ویندا پئیں، ہک ڳل دا خاص دھیان رکھیں۔ بی بی ݙسو۔ فرمیندن، جتنے تک توں غازی واپس نہ آسیں نا، میں کھڑی اتھائیں دروازے تے۔ او دھیاں دے پردے ہوندے، میں بسم اللہ کراں، ایویں اڳ بݨدا ہے، جا اوہا جلدی ہے جتھاں بھا ٻلدی ہے، میں بسم اللہ کراں۔ غازی ویندا پئیں، ہک ڳل دا خاص دھیان رکھیں، میں بسم اللہ کراں، جتنے تک توں واپس نہ آسیں نا، میں کھڑی اتھائیں دروازے تے ہاں۔ آہدے، بی بی تھک پوسو۔ منہ چم کے فرمیندن، عباس، تیݙے آسرے تے میں کھڑ ونڄݨ سکھدی ودی ہاں۔ میں بسم اللہ کراں، ماں دے سامݨے آ کھڑے۔ بی بی فرمائے، غازی آ نماز پڑھ۔ اماں پڑھ آیاں۔ کیندے نال؟ اپݨے بھرا حسن تے حسین نال۔ فرمیندن، ہک دفعہ وت ݙس نا، کیندے نال؟ اماں اپݨے بھرا حسن تے حسین نال۔ بی بی فرمائے، غازی، کئیں آکھیے او تیݙے بھرا ہن؟ اماں، او وی علی بادشاہ دے پتر ہن، میں وی علی بادشاہ دا پتر ہاں۔ بی بی آہدی، عباس، بڑا فرق ہے، او ہن سائݨ دے پتر۔ میں بسم اللہ کراں، او جیڑھے غازی دے نوکر ٻیٹھے، او ہن سائݨ دے پتر۔ توں ہیں میں ٻانہی دا پتر۔ دیوار دی ٹیک لڳا کھڑے۔ رو رو کے آہدا کھڑے، حسن تے حسین میݙے سردار۔ آؤ بسم اللہ، آؤ بسم اللہ، بسم اللہ۔ حسن تے حسین میݙے سردار، عالیہ تے کلثوم میݙی سیݨی۔ حسن تے حسین میݙے سردار، عالیہ تے کلثوم میݙی سیݨی۔ اللہ ڄاݨے کتنی دیر دے بعد کائنات دا امیر مسجد توں گھر آئے۔ او دھیاں والے دروازے توں سݨیس دھیاں دے رووݨ دی آواز۔ جلدی نال اندر آئن، دھیاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، میݙی زندگی چ کائیں روایا نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بابا ݙیکھو نا، غازی کیڑھے ویلے دا ڳئے تے اڄاں واپس نہیں آیا۔ ہݨ جنہاں ماتم کرݨے، امیر اتھائیں جتھاں غازی ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدا کھڑے، حسن تے حسین میݙے سردار، عالیہ تے کلثوم میݙی سیݨی۔ او جوانی نصیب ہووی، حسن تے حسین میݙے سردار، عالیہ تے کلثوم میݙی سیݨی۔ پتر دا منہ چم کے فرمیندن، غازی، ماں دے ݙتے ہوئے سبق پچھے یاد کریں، میݙیاں دھیاں کوں ہݨے نال نہ روا۔ او دھیاں دے پردے ہوندے، میں بسم اللہ کراں، عباس، میݙیاں دھیاں کوں ہݨے نال نہ روا، انہاں ٻہوں رووݨا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، غازی، ماں دے ݙتے ہوئے سبق، میں بسم اللہ کراں، عباس، ماں دے ݙتے ہوئے سبق پچھے یاد کریں، میݙیاں دھیاں کوں ہݨے نال نہ روا۔ عباس کوں نال لا کے اتھائیں جتھے ݙوہاں سیݨی کھڑی ہن، اڳے جو عباس سامݨے آوے ہا نا، بھئی غازی کہیں لے وݙی سیݨ دو ونڄے ہا، کہیں لے چھوٹی سیݨ دو۔ اڄ خلاف توقع سیݨی ہتھ بلند کیتے نا، عباس ہتھ اتاں نہیں کیتے۔ او جیڑھے غازی دے نوکر ٻیٹھے، سڄا ہتھ وݙی سیݨ دے قدماں تے رکھس، کھٻا ہتھ چھوٹی سیݨ دے قدماں تے رکھس۔ بی بی آہدی، عباس سر چا نا، میݙو ݙیکھ، سبق کہیں ݙتے نہیں؟ میں بسم اللہ کراں، روندا ویندے، میں بسم اللہ کراں، آہدے تساں سردار، میں تہاݙا نوکر۔ اکھاں بند ہن۔ بی بی آہدی، غازی سر چا نا، توں میݙے پیو دا پتر ہے۔ آہدے تساں سردار، میں تہاݙا نوکر۔ میں بسم اللہ کراں، تساں سردار، میں تہاݙا نوکر۔ تساں سردار، میں تہاݙا نوکر۔ جیڑھا بار بار آکھس نا، تساں سردار، میں تہاݙا نوکر۔ بی بی آہدی، غازی ہک دفعہ سر چا نا، میݙو ݙیکھ۔ میں علی دی دھی ہو کے حکم ݙیندی ہاں۔ اے بار بار جو آہدا پئے، تساں سردار، میں تہاݙا نوکر۔ غازی، 4 سال دی زندگی چ کݙاہیں کوئی نوکر میݙے ویڑھے چ آندا ݙٹھا ہی؟ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں عباس، او دھیاں دے پردے ہونے، میں بسم اللہ کراں غازی، بار بار جو آہدا پئیں تساں سردار، میں تہاݙا نوکر، 4 سالاں دی زندگی چ کݙاہیں کوئی نوکر میݙے ویڑھے چ آندا ݙٹھئی؟ میں بسم اللہ کراں۔ بڑے ماݨ ہن علی دیاں دھیاں کوں عباس تے۔ کربلا دا واحد جوان ہے جئیں سب توں زیادہ موت دی اجازت منگی۔ میں بسم اللہ کراں، پہلے جتنے جوان آندے رہے، ممبر حسین دی قسم ہے، شبیر ہاں نال لیندا ہا، منہ چم کے روانہ کریندے ہن۔ کوئی ایݙا وݙا ماݨ ہا عباس تے، جݙاں غازی کوں آندا ݙیہدا ہا نا، شبیر کنڈ کر کے ٹر پوندا ہا۔ متاں غازی موت دی اجازت منگے۔ میں بسم اللہ کراں، جݙاں آخری دفعہ عباس سامݨے آئے نا، بھرا دا منہ چم کے فرمیندن، غازی۔ جی سردار۔ اڄاں یاد خیمے ول ونڄ۔ آہدے مولا ساری زندگی چپ کیتی ہم۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدے ٻول، تیݙی سݨݨ واسطے میں سکدا وداں۔ آہدے مولا، 40 ہجری، 19 رمضان، کوفے دی مسجد، بابے کوں ضرب لڳی، میں تلوار چائی، تساں آکھیا چپ۔ میں چپ رہ ڳیا۔ میں بسم اللہ کراں۔ مولا 28 صفر، حسن دے جنازے تیر لڳے، میں تلوار چائی، تساں آکھیا چپ، تے میں چپ رہ ڳیا۔ مولا 28 رجب، روندیاں نانے دا روضہ چھوڑئی، آہدا ریہاں ترائے گھوڑے، ترائے تلواراں، ہک مسلم، ہک حنفیہ، ہک چکر میکوں کوفے تے شام دے لاوݨ ݙے۔ میں پچھداں کون تیری بھیݨ دے برقعے دا ناں چیندے؟ تساں آکھیا چپ، نوکر ہاں، میں بسم اللہ کراں، تساں آکھیا چپ، تے میں چپ رہ ڳیا۔ مولا ہئی تے میرے بابے دے ڄمݨ دی جا۔ حج تیکوں نہیں پڑھݨ ݙتا، آہدا ریہاں ݙے چا اجازت۔ تساں آکھیا چپ، تے میں چپ رہ ڳیا۔ مولا عباس جیہاں بھرا نال ہووے، عالیہ جہیں بھیݨ ہووے محمل اچ، تے حر پاوے گھوڑے دی واڳاں اچ ہتھ۔ آہدا ریہاں ݙے چا اجازت۔ تساں آکھیا چپ، تے میں چپ رہ ڳیا۔ مولا عید دی رات ہر کوئی خوشی منیندا رہے۔ میݙے حصے دی بھیݨ تے بھڑینجیاں ساری رات مٹی تے روندیاں رہیاں، آہدا ریہاں ݙے چا اجازت۔ تساں آکھیا چپ، تے میں چپ رہ ڳیا۔ میں بسم اللہ کراں، مولا ملک دی جاگیر جو خیمے پٹائے نے، پاݨی بند کیتا نے۔ ہݨ میتھوں معصومہ دی پیاس برداشت نہیں ہوندی۔ سید آہدے غازی تیݙی تیاری ہے میری بھیݨ کول۔ بس آخر ڳل تے بھیݨ، میں بسم اللہ کراں، عباس تیݙی تیاری ہے میری بھیݨ کول۔ اپݨے آپ کوں آہدے 4 سالاں دا ہم تے ماں نال گھدا ہم وعدہ۔ ہݨ بھیݨاں دے سامݨے کیویں ونڄاں؟ میں بسم اللہ کراں۔ اچھا غازی لڳا ونڄ، جݙاں مدینے انہاں دے دروازے تے سوالی آندے ہن۔ سوالی آئے تے تطہیر پڑھدے آئے، میں آیت پڑھساں، سخی پیو دی دھی ہے۔ سمجھ ویسی کوئی سوالی آیا کھڑے۔ اچھا ٹردا آندے، عمامے دے پیچ ڳل اچ ہن، اکھاں نہیں ساوݨ دے بدلے۔ غازی، میں بسم اللہ کراں، دروازے تے عباس پڑھے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، اکبر دی موت دی مکی جیویں پردہ داراں دے ادھ اچ ٻیٹھے تلیاں ٹیک کے اٹھی۔ ہکل مار کے آہدی، اماں، بھراواں دی آوازاں بھیݨاں توں ڳجھیاں نہیں ہوندیاں۔ دروازے تے ݙیکھ، میݙا ماݨ کھڑا روندے۔ میں بسم اللہ کراں، بی بی آہدی، اماں، بھراواں دی آوازاں بھیݨاں توں ڳجھیاں نہیں ہوندیاں۔ دروازے تے ݙیکھ، میݙا غازی کھڑا روندے۔ چاچا دائی دروازے تے غازی، بھیݨ سݙیندی ہئی۔ آہدی اماں توں موقع دی گواہ ہیں، میݙا ماں نال وعدہ ہے، پاسے نال آواز ہے، غازی تیݙی ماں دی میں ضامن ہاں۔ بی بی آہدی 28 سال ماں دیاں مندیاں نہیں، توں لازے دا مہمان ہے، میݙی دھی کوں آخری منہ ݙکھائی۔ میں بسم اللہ۔ عباس سامݨے آ کھڑے، بی بی آہدی غازی، ہݨ ݙسا کے منگݨ؟ آہدے بی بی موت دی اجازت۔ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، عباس دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے غازی توں علی بادشاہ دا پتر، میں وی علی بادشاہ دی دھی ہاں۔ غازی میݙا حوصلہ ݙٹھے، نوکر ہاں، میں بسم اللہ کراں، ہݨ میکوں ترائے ڳلاں دا جواب ݙے، پچھے لڳا ونڄ۔ میں بسم اللہ کراں تے بی بی پچھو، بی بی آہدی غازی پہلی ڳل اے ݙسا مقام کیڑھا ہے جتھاں میں آئی کھڑی ہاں۔ جیڑھے ماتمی ٻیٹھے آہدے بی بی کربلا سݙیندن، اتھوں نبی روندے ٹر ڳئے۔ بی بی آہدی غازی فوجاں کتنی ہن؟ آہدے بی بی 9 لکھ۔ بی بی آہدی کیوں آئی ہے؟ ہکل مار کے آہدے بی بی تیݙی چادر لٹݨ۔ جیڑھے ویلے چادر دا نام ہے بھرا دے ڳل اچ ٻاہیں چا پویل۔ ہکل کلمہ۔ اور کیا آہدے، غازی سوہݨا موقع ݙٹھائی، 9 لکھ دی بھیڑ اچ آپ ٹرا ویندا ہے، بھیݨ کوں کلھا چھوڑی ویندا۔ بی بی آہدے، ٹر ونڄ، میݙی نبھ ویسی، میں بسم اللہ کراں، نوکر ہاں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اماں، ساری زندگی آہدی رہی، عورت نہ تکھا ٹرے، نہ اچا ٻولے، اڄ علی بادشاہ دی دھی ہو کے حکم ݙیندی ہاں، تکھا ٹردی ونڄ، اچا ٻلیندی ونڄ، ہر بی بی کوں ونڄ آکھ، جئیں علی دی دھی دا اڄڑنا ݙیکھݨے، میݙے خیمے